نو جعفر رضی اللہ تعالی عنہ دی حبشی تلاڑو حبشی نبیا پنځه کال بعد پنځم ہجری باندې دی بیراغ واپس مدینی من او دا کم ورځ وا دا د خیبر د فتح ورځ وا نبی علیہ السلام ډیر خوشاله خبر ورته ملاو شو ورته وی جعفر بن ابی طالب راغین سرداری کونین صلی اللہ علیہ وسلم اخبان دی سور دے لان دے راخ کا تشلون نبی علیہ الصلوۃ والسلام چی اولی دل جعفر رضی اللہ تعالی عنہ راغ سرداری کونین تی غیق چاپے رکڑا غیق مبارک تی نیولے دے او سرداری کونین دڑیر منی و محبتنا جعفر رضی اللہ تعالی عنہ کلپ یو مخبان دی خکلی کلپ المخبان دی خکلی حضور علیہ الصلوۃ والسلام اعلان کی اے صحابہ کرامو نن تو خوشالی راغ للی یو د خیبر فتح رالا بل جعفر رضی اللہ تعالی عنہ ما سر ملو شو واللہ دوار خوشالی چ اتلما نو ما تنند جعفر دو ملاوی تو خوشالی پاغی خوشالی باندے غورا دا دمر خوشالی مچ انتہا دشتا جعفر رضی اللہ تعالی عنہ مقصد میں دیکھ دا دے نبی علیہ السلام اعلان کی دری امیران پکار دی موتا غزاد پارا پاغی کیو عبداللہ ابن رواحہ بل زید ابن حارس او بل جعفر رضی اللہ تعالی عنہ دری دلو کلج جعفر رضی اللہ تعالی عنہ نور واقع اگدا دا دموتا میدان تلار دا غزوی جنگ اگا غزو چی داری دا خطرناک غزو غزوی موتا دیکھ نبی علیہ السلام دا مدینین اگا خلق لدل زخو زید ابن حارس رضی اللہ عنہ مبارک دیچی میدان تا کیواتو نو زید رضی اللہ تعالی عنہ مبارک سرداری کونین تا اللہ خودو نبی علیہ الصلات والسلام اعلان کی اے د مدینی انصارو جندد زید ابن حارث سرو او زید رضی اللہ تعالی نو پ جنگ میدان کرا پریوت لو انا للہ و انا الیہ راجعون د زید دا اعلان د زید خزی اولر وورید لو د زید اولر دا رضی اللہ تعالی نا اغا مبارک ما شمر آلا سرداری کونین میں مسجد نبوی کی ناستے دا غا ما شمر ورطر آلا ورطوی اید اللہ محبوبا اے بابا جانا زما پلار شہید شلو نبی علیہ الصلوۃ والسلام مبارک و تو فرمائل او پلار دی شہید شو دا ما شوم پا جڑا شولا سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ اے مبارک فرمائی وی سرداری کونین مجڑل او دی ما شوم مجڑل تردی پوری چند سرداری کونین دی سینی آواز من گور خطا کرلو من حضور علیہ الصلوۃ والسلام ترالو و مفرمائل اے دا اللہ محبوبا دا ما شوم بسو قلا رئی چند دم رجاڑ سرداری کونین دا تو فرمائل تا تصفت دا عاشق دا معشوقی سر ملاو شو عاشق دا معشوقی سر ملاو شو یو عجیب نظارہ دا دا زید ابن حارث روح روان دے اللہ رب العالمین تولا نظارہ را تخی اغتا گورم چی دا زید روح کم طرف تا فرواز کی دیخوا واری بچی تا گورم دا دی اوخ کی را تا جڑا را والی چی اے بچی کتا دا زید اغت روح پرواز اگر اندازہ معلوم کرے وے تب بچے نوے جڑل خود دنیا رواج دا دے چی پلار باندی بچی جاڑی نزنند زید دلور سرا غم رازیخ کارکم دین بعد عبداللہ ابن رواحہ او بیاد حضرت جعفر رضی اللہ عنہ مقام راگے مقصد میں دا دے چی جعفر میدان تا دانگل نو شیطان ور تا پشکل دے انسان راگے مقصد میں دے خبر رکیو جعفر رضی اللہ عنہ تا شیطان پشکل دے انسان کے راگے دا حرامی زان نا ارشکل جوڑے ولی شی دیو جنہ خوب کی شیطانان رازی پشکل دا شکالو خو یو خبر او رئی شیطان پشکل دار چاکی رات لی شی بی بی عائشہ فرمائی رضی اللہ عنہ چی یا رسول اللہ دے نبی شکل کی مرات لی شی نبی علیہ السلام فرمائی نا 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 دے نبی شکل کی شیطان نرازی تولوے الحمدللہ چاچے پیغمبر اولی دو اگے صحیح اولی دلو باس چاچے موسیٰ علیہ السلام لیدلے
او ورتوی ز موسی علیہ السلام مبارک شاہ تا د موسی علیہ السلام ملاقات شو تا د سرداری کونین سرا ملاقات شو مبارک دشا دیکھ شک او شبہ نشتا بیدا یقین سرا امنا چه ما د خپل محبوب سرا ملاقات شوه بہر حال جعفر رضی اللہ عنہ مبارک ته شیطان راغی ورتوی اے جعفر ستان سلور بچی پاتی دی هغه واړه واړه دی ناوی خز در نه پاتی دا اے جعفر حبشی تلاڑلی اگر تکلیفونه دی برداشت کړل اوس دی میدان ترالی عبداللہ ابن رواح شهید شو زید ابن حارث شهید شو ستان نمبر راغی اے دخده بندا اے دخده بندا ځان بچ کا فوڑو بچو دی رحمو کا صدی خیال دے داسې وخت چې شیطان په شکل دی انسان را شو دته وچا وړل ور دی تا پس جړل اخذ دی تا پس جړل کوسی ور باندې ډکی شوی ته جنگ میدان تر علی قسم بخدا چې جنت ته په لاس کې څوک درکې په قبول کی قبول به کی نه مړه ګران کار دی معززو جعفر رضی اللہ عنہ مبارک مو ته صح کله جواب ورکي ورته وی خبره دادا چې لعینا تا اغا ابلیس او شیطانی چه زما بابا ابراهیم خلیل اللہ ترالی تولو الحمدللہ ثابت شدر تا خبرا چه دو وقت دو عظیم پیغمبر خلیل اللہ تا شیطان رازی بی بی تا شیطان رازی زوی تا شیطان رازی لیکن نندر تا اللہ خی ستا دا محبوب پیغمبر داغی دا ترز جعفر رضی اللہ عنہ تا شیطان پا شکل راغے دا انسان ورتوی مزا میدان تا من بشی بچی با دی اتیمان شی کسی با اور باندی ڈکی شی خزا با دی کند شی اگر ورتا سا جواب ورکی ورتوی اے لعینات شیطانی ورتوی ز شیطان نی ماستا خیر خوایم ستا دا بچو خیر خوایمان ورتوی اے لعین شا تلار شا اس خدا سے وخر آگئین یو طرف تا رب العالمین من ادا بل طرف تا دا جناب رسول اللہ دا حضور علیہ السلام والسلام تمنا دا و دا خدے بندہ مانن اللہ زانتا نزدی کول غاری تما دا خدے نمل ریکوا در رب العالمین در احمد صادر خور دیں پریدہ چی در رب العالمین در رحمت صادر کی زان پٹ کما و دیرش قشد جعفر رضی اللہ تعالی عنو پا بدن بانے او لگی دل لاس مبارکان دو بدن نلان دی پریوتے دے جعفر رضی اللہ عنو پا دے بل لاس باندی جنڈنی ولی دا آس کئی اللہ اکبر جعفر رضی اللہ تعالیٰ نو دا جنگ میدان کے ولار دی چار چا پیرا ور باندی حملہ او شلا بلاسم دا بدن نجدا شو دا جعفر نجان دا پزم کپرے و تلا جعفر رضی اللہ تعالیٰ نو دا جنڈی پسی سرخ کتا کئی پخل باندی دا جنڈے ڈانڈے نسی دے دوران کی ور باندی یو ظالم گزار اکڑلو او پسر باندی او لگے دلو پسر کی ترہ ان خطلا حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ پزمک باندے پروتے جعفر رضی اللہ تعالیٰ عنہ زمک باندے پروتے پڑ مخاو خان دی یو ظالم ور تراغے پا بل طرف راتاں کو ور توی اید محمد الرسول اللہ دتر زویا اید محمد ابن عبداللہ دتر بچڑیا دا خان دے ولے ورتوی بدبخت انسانا زچ سگورما او کتا دا اولی دل نتبتو العمر دا اللہ پر رحم باندی جاری بے بخندان درزی سشی در تخکاری او جعفران ورتوی زید لارو او رسید لون عبداللہ ابن رواح ورروان دے او اللہ رب العالمین ما تا دا شفقت کی گا کلا اکڑا اے جعفر زر زر رازا انا للہ و انا الیہ راجعون جعفر رضی اللہ تعالی عنہ دا موتا پا میدان کے اللہ رب العالمین تا پا ڈک خندہ خلبان دے ورسے دلو و یو ظالم را گئے زتین شنڈی غصو ما و ایدہ شنڈی لاس کیونے ولے کل چی تورا ور باندی راکا
اللہ رب العالمین یو پرشتہ را لیگی دا تور اللہ اوچا تکڑا او دا دی ظالم نا اللہ ٹولی گتی پریکڑ لے گتی لان دی پرتی دی جعفر رضی اللہ تعالی عنہ دا غیز جسد مبارک لان دی پروتے جعفر رضی اللہ عنہ مبارک تبسم نڈک خل اللہ تروان دی نن اغا اسلام چی جعفر پی شام کی زان قربان کو دا نبی علیہ السلام دغیگی نہ لارو عبداللہ ابن رواح دغیگی نہ لارو زید ابن حارس دغیگی نہ لارو نن اغا اسلام باندے پا شام کی سلو بھی کی گی برما کی سلو بھی کی گی چچنیا کی سلو بھی کی گی اس لابے خبر شو ظالمانو قرآن مجید سے زلے دے چاسی زلے امریکہ آئے آئے مسلمانان پا دی فخر کئی اوی امریکی صدر راغلیو وزیر خارجہ راغلیو اور ایر خمی لوشو منگزر پا تبسم حالات کی مذاکراتو کلل خدایا بید عبداللہ ابن رواحہ پشانت مجاہدین تیار کے بید زید ابن حارس پشانت بید جعفر رضی اللہ عنہ پشانت مجاہدین تیار کے دی پا راتلو بانی ملکونو باندے قہت رازی تازے گورے باران تا ضرورت تے بیمارو تو گورا حالات تو گورا زمونگا آو دا مشرانو حال تو گورا اللہ دی زمونگ دا مسلمانانو مشرانو توجو دا امریکی نا دی اللہ توجو بیت اللہ تتاوکی اللہ دی دوی توجو دا امریکی او برطانی نا اللہ مدینی منوری تتاوکی معزز دا مدینی منوری صاحب سرا زان جوڑا اول پکار دی محبو علیہ السلام خپر راضی چاگا خوشا لکو معززو منگو تاسی دا اسلام دا پارا حس ندی کری غٹ ارادمو دا چی سو کول پکار دی انشاءاللہ سو کول پکار دی کنا کول پکار دی معززو زو تاسی کی یو مسافر او داسی یو قسم چی تاسی کی زدلتا او بی رورا او بی پلارا او بی مورا او داسی بی پٹی یو مسافر پروتیم زما تاسی سرا مذہبی روحانی رشتہ دا کزر تاسو نا خوشحالوں تاسی ربائیم کزر در نا خوشم زمبا در نا خوزست داسی مدرسہ پشاکولے نشم جمعاتم پشاکولے نشم کورم پشاکولے نشم معززو زب تاسی نا سیوسم خیستہ گمان بدر نیوسم او زب تاسی نا دا جنت دا بنگلی دا پارزان تا یو چابی یوسم نمعززو دا یو دا ٹول تقریر خلاصہ میں دادا چی جعفر پی زان قربان کو رضی اللہ عنہ عبداللہ ابن رواحہ پی زان قربان کو راضی چی نم دا آغا پیغمبر چی اغا منگ نا خپا بے اغا خوشا لکو معزز دا جمعات دا دا چا جمعات دے دا امام الانبیاء جمعات دے رحمت للعالمین مسجد دے زما گیلہ دے دی خپل قوم نشتا اغا دادا چی تاسے سوچو کئی زمونگ دا درین زمایو مذہبی رور یو درشتی اسلامی رور اغا تقریبا نہتا نصریہ راوڑی موتا دلتا اس نہ خبر نیو تازے وائی دا جمعات مولی سے بزان لتا یا رئی زخو پا یو گھٹ کے ناسم دلتا میں کلے محراب دے التا بم محراب وی معززو کا وڑکے جمعاتو مزبتا سے سرائیم انشاءاللہ کہ غتم بھی در سرائیم خو معززو زان کی وجز برا والی دا سمر دا فخر خبر دا چستا جمعات یو دا سی جمعات جوڑ شی چی دا حضور پاک علیہ السلام انشاءاللہ دا غصہ عدد پا ورطا حاصل وی دا نبی علیہ السلام نسبت پا ورطا حاصل وی نمعززو تا سی دا خپل جمعات آباد کی انشاءاللہ منگا دا سیو تعمیر روان کرے چی دا دغت قربانی او دا اخلاص سر تعلق دے کرونو سر تعلق ندے دے وجن ما مخی جمعہ بانیم خبر کرے وا چی یو عالم خبر کولا چی کرونو منگ تا کرونو ندی اللہ تا تا حس ندی